اول یاد کنا رب رحیمہ، لطیف حیو بیچون کریمہ، صفات ذات بے مثل قدیمہ، خدائے پاک و دانائے علیمہ، بلندی داتگی عرش عظیمہ، خداوندہ پا حق و ہاو میمہ، حق حال زوجات کریمہ، پناہ دے شر و شیطان رجیمہ، ہدایت دے صراط المستقیمہ، نصیبت باغ جنات نعیمہ، امانہ دوزہ نار جہیمہ، دوست مد درود درپشانی، روح پاک حتم المرسلانی، محمد تاج کل سرورانی، نگن و حاتم پیغمبرانی، ابو بکر عمر فاروق ثانی، غنی عثمان حیدر حملہانی، نفس گیر جہود قاپرانی، گشاں پنت پالی ہر پہالی، برائے غافل مردہ مثالی، جوانی صاحبی مانو منالی، گناہ گراما والے سروے نہالی، نکاح بندی کت پا مارو مالی، جو بس ترا بن جم او جبتا، البت شاک لاما بھی نہبتا، بعد شہوتا گٹا شقبتا، سر الماس مروارد سبتا، چپشت صلب مردہ وقت کارا، جنین سین ہو صدر نگارا، دعا پہ مبتلے یکتا دچارا، گری تمات زیدانہ قرارا، حکم قدرت پاک الہا، ہمیں آپ گوشت بھی دچار ماہا، فرشتہ حکمت پرمان شاہا، دم دم قالبہ ارواح و ساہا، نبیساں عمر و رس و وقت جاہا، مسلمانی و قپری رسم راہا، نہیمہ گست پرمان ہدابت، خنیدہ ناگہاں گوانکو ندابت، پرستارن گلو چاپو صدابت، پسر ارمادرہ ستو جدابت، گزی یہ دور کانا دور باری، پسر کتاب حد استواری، شباب نوجوانی و تیاری، بمیدان اجبری بھی شکاری، اناگاہ پا حکم کردگاری، غزال چینی آہو تتاری، گلے چتادیں برگ بہاری، ادنگ گمتے چشم ہماری، جوانا بردلا لگا پکاری، پا حکم حکمت پاک خداون، دیا ماہا گو روچا ساگو پیون، جوانا گو شکر گالی شکر کن، چشاں پیدا بھی اولاد و پرزن، ہمیشہ نسل انسان تک ہر چند، جہان ارقص اگر شاد مانت، اگر شان شاہ دور و زمانت، اگر کہ اسروا کشور ستانت، سریر و تحت تاج تر آنت، اگر عدلا ور نو شیر وانت، غریب و بیقص و پشت و نوانت، اگر چرست و مادار نشانت، مدام جنگ و جاسودیں گڑانت، اگر چو یوسف امبر پشانت، زلیخا کامت و آرام جانت، اگر درویش و حاجت مند نانت، غریب و وار و بینام و نشانت، تہار قبر قچگوری مکانت، خدائے قول و آیات قرآنت، علیہ کل من فی الارض پانت، اما روچ رسی عمر اصابہ، اصاب لوح محفوظ کتابہ، گزی گردشی چ آسیابہ، اجل بری آیاتی تنابہ، حکم پاک رب مہربانہ، فرشتہ یرک پس اس آسمانہ، پری ارواچ آکے آشیانہ، گری تر اوج آلایا مکانہ، کپی قالب ضعیف و ناتوانہ، دوچمہ نور گفتار زبانہ، تمام زور قوت روچ جانا، دوچمہ نور گفتار زبانہ، دو جہاں در نہیں در آ جہانہ، جہنم یا بہشت جاویدانہ، پا حکم پاک رب العالمینہ، جنا مرتی سری قبرہ زمینہ، دیاں غسل و نماز عادل حزینہ، کنا بیچار کا قبرہ دفینہ، ملائک حکمت الحق المبینہ، پتا کارا ہما ارواح گینہ، کنت جست نندنت سرینہ، خدا تکیں تو پیغمبر یقینہ، اگر بھی تچکو میں مومنینہ، شتا در مذہب اسلام دینہ، نبی تر رائے شیطان لعینہ، گوشی بھی ہو پتر سے ای چنینہ، گوشی بھی ہو پتر سے ای چنینہ، خدا میں گشم رب یقینہ، پیغمبر تاج کل مرسلینہ، محمد مصطفیٰ شاہ مدینہ، ندا کے جانب رب غفورہ، کنے قبرہ پرہ چپر چنورہ، جنہ تحت چو مانندے برورہ، گشتی گفت الہ یوم نشورہ، اگر بھی تچ دور زندگیہ، ہمیشہ میں گناہ و گندگیہ، بدانی ہوری و گرنندگیہ، نبی تا ذوالجلال بندگیہ، نبی تا ذوالجلال بندگیہ، حکم حکمت پاک وجودہ، جنت مسرہ گرز و عمودہ، لا تاریک بھی پر آسدودہ، عذاب قیامتہ حمودہ، گشاں پالی گبا مانند مودہ، عذاب قیامتہ حمودہ، مسلمانہ مدہ بانے درودہ، بڑے توبہ کن اشتاپ زودہ، اسدہ پاکن مردان وجودہ، نصیبت جنتہ نیتیں اسودہ، قیامت تک حرکت مشرابت، ہمیں روچ قدر یقنیدہ سرابت، زمین تبسط مثل انگرابت، جہنم عرش چیرہ یغرابت، بہشت عرش یمینہ ظاہرابت، بسی کس مثل شمس ہاورابت،
بسی حیثیت چو مانند پرابت بسی توق زنجیر منگرادت بسی حاجہ مثال نو قرابت بسی نوکر مثال مہترابت بسی قس جاندر و بار سر درابت ہزاراں پاد میں یک پاد سرابت تمام کار عدل و انصاف سرابت قسی چمن کریں سوم و صلاتا نماز روچگو اج و زکاتا دلی اسد مان دائیں پر براتا ہمیں درست کپان درگی اچاتا روکی کے جنا پولے سراتا رواں حقص و کسر و قلاتا دگر گندل لکائے پاکی ذاتا خدایا پروتی پاکی حبیبہ بے بخش پر آل عبداللہ گری